ما بچار ہرچی کہ مئے دستا بوتا ما کتا، ما وتی ورکر موبلائز کتگاں، عوام موبلائز کتگاں، ہزارانی تعدادا مخلوق نیشنل پارٹی ءَ اتکا۔ او مئے گوں الیکشن کمیشن ءَ اپیل ایں کہ باید ایں کہ آ غیر جانبدار، شفاف اور یک پرامنیں الیکشنے بکنتیں تاکہ مخلوق وتی ووٹا وتی مرضی ءِ سرا آ کسیں وتی نمائندہاں بدنتیں۔ باقی پاکستان ءِ توکا ٹریک ریکارڈ ءَ کہ تو چارے، صاف اور شفاف انتخاب چو ممکن ایں گپے نہ ایں، لیکن مئے خواہش ایں کہ باید ایں اے رندی اگاں گڑبڑی بو، خاص طور ءَ بلوچستان ءِ توکا، تو ایشی ءِ کسیں نتیجہ باز خراب درکاں، مہلوک ءِ بھروسہ چہ جمہوریت ءَ در رو، ختم بی۔ من خیال ءَ ما جہاں جاورانی تعلق ایں بلوچستان ءِ گا، ما ایشی ءَ را مذاکرات ءِ ذریعہ حل کنگ لوٹاں و مذاکراتی عمل کہ ہما ٹائم ءَ کہ ما شروع کتگ ات و مئے روگ ءَ پد ختم بو، ما پدا اے عمل ءَ شروع کناں و مئے خواہش ایں کہ بلوچستان امن بہ بی و باید ہمیش ایں کہ پاکستان ءِ عسکری قیادت و بلوچ کسیں ملیٹنٹ آ باید ایں اے مسئلہ ءِ حل ءَ گپ و تران ءِ توکا بکشاں۔ و دومی گپ ایش انت کہ مئے خواہش ایں کہ ما بلوچستان ءِ مخلوق ءِ بنیادی لوٹ و گزراں چو کہ کسیں وانگ و زانگ ایں، جان سلامتی ایں، آئی ءِ لاپ ءِ مسئلہ آں، بارڈر ءِ مسئلہ آں، ایگریکلچر ءِ مسئلہ آں، آئی ءِ زر ءِ مسئلہ آں، ایشاناں ما جوانیں وڑے ءَ حل کنگ ءِ کوشش ءَ بکناں تاکہ بلوچ مخلوق ءَ را ہما بنیادی سہولت برساں کہ آئی ءِ ضرورت انت۔ منی خیال ءَ واجہ یکے وا وت ریاست ءِ ذمہ داری ایں کہ اے لاپتہ افراد ءِ مسئلہ ءَ حل بکاں۔ و اے ہم آئی ءِ ذمہ داری ایں کہ الیکشن بوگا ایں و آ مخلوق ءَ را بیگواہ مکاں۔ و ما دھرنا والاہانی گوما ہم اپیل کناں کہ الیکشن ءِ دوران آ دھرنا ءَ ختم بکناں و تاکہ مخلوق وتی ووٹ ءَ آزادانہ طور ءَ دات بکاں۔